بھری ہوا، بھری، بھری۔ بس۔ نہیں، نہیں، پھٹݨ ݙے، ونڄݨ ݙے۔ یار بس، اوئے نہیں، نہیں بھائی بس۔ دکان تے آنا، 1 منٹ وقت لڳا۔ خیر آئی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ملک انصر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل یا فیس بک پیج تھل دا شہزادہ۔ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ ݙیہدے پئے ہوسو بھئی کیا کھالاں چ وڑا ودے۔ کھالاں چ مجبوریاں وڑیندیاں، نہیں وڑدا بندہ وڑدا۔ تے ݙیہدے پئے ہوسو اے اڄ روݨی کرݨ آیا ودا سورج مکھی دی۔ تے دعا کرو کہ اللہ پاک میرے پیٹر کوں سٹارٹ کر گھنے۔ پیٹر سٹارٹ نہیں تھیندا پیا۔ پتریر میرا لڳا کھڑا ہے، گیڑا شیڑا چا ڳئی ہے، ڈیزل پاتی کھڑا ہے۔ تے ترے گیڑے میں مار آیا، ہاں میرا لتھا کھڑا ہے۔ او تھی ڳئی، او خیر ہووی۔ اللہ کیتے پیٹر سٹارٹ تھی ڳئی ہے۔ یکی روݨی کرݨی ہے۔ فی الحال کرݨی میں کلھے۔ پتریر میرا آیا ودے لیکن او بس فری فرنٹ ہے، اس لڳا ونڄݨا ہݨ۔ صرف میکوں پیٹر چلا کے ݙتا سی کہ پیٹر تھیا کھڑا یار لاک۔ اور لاک تاں میں کڈھ کے تے سٹارٹ نہیں تھیندا پیا۔ بس میں فون کیتے، او آئے، اس میکوں سٹارٹ ہݨ کر ݙتا، لڳی تے پچھوں تھی ڳئی سٹارٹ ہݨ۔ تاں روݨی کرݨی ہے۔ پہلے تاں میکوں ݙسایا کہ میں بیج کیڑھا بیجاں، کیونکہ ترے چار ݙیہاڑے تاں میکوں لڳ ونڄݨے نا، کیونکہ روݨی توں بعد تاں ترے چار ݙیہاڑے گھندی ہے زمین، اس توں بعد میں وہاوݨا ہے بیج۔ تاں میکوں لازمی کمنٹ وچ ݙسیسو، جیڑھا جیڑھا میری ویڈیو ݙیہدا پئے، بھئی کیڑھا بیج میں وہاواں۔ ٹھیک ہے، تقریباً 2 کلے جاہ بݨدی ہے۔ تاں لازمی ݙسیسو، اپݨی رائے ݙیسو، تے اس توں بعد دعا کریسو کہ اللہ پاک ایکوں رنگ لاوے۔ تے وت تہاکوں ݙکھیسوں، اللہ پاک خیر کرے۔ نال ہے۔ ہیں؟ مالٹے کیویں ہن؟ 50 روپے۔ یکے کنوں ہن؟ یکا کنوں۔ تے امرود؟ امرود 100 روپے کلو۔ گوبھی؟ گوبھی 40 روپے کلو۔ گھنݨے میں صرف گاجراں پچھدا، یکا ریٹ کھڑا۔ کوئی ڳالھ نہیں۔ سیرا ہی اے دا بندہ ہے۔ ہاں، اے ڳالھ تے ہے۔ دوستو، تقریباً سویرے سویرے نال آیا، یکا کھالا بݨایا توڑ توڑ تک۔ روح تے بندہ چمے کھڑا کھالے کوں، قسم ایویں کھالا بݨایا میں۔ ٹھیک ہے، بنے کھٹے میں ٹریکٹر نال، ٹریکٹر میرے سامݨے سڑک تے کھڑے۔ تے باقی بور چیک کراواں، پیٹر چل ڳئی ہے، پاݨی ݙکھائے۔ ماشاءاللہ، اڄ تاں اکا چساں کیتی کھڑے شناؤ۔ بور وݙا ہے، 25 والا پیٹر ہے۔ تے دٻی چھکی کھڑے، پاݨی ݙے گھنو ماشاءاللہ۔ اکا مٹھی رفتار ہے کھڑے آلے۔ کیونکہ پاݨی کور نہ تھیسی، میں تھوڑی ریس گھٹا کھڑا ہوں۔ ریس تھوڑی کھڑا ہے۔ مارکا فی الحال ݙو کیارے پلائے میں، ہک کیارا اے پیتا ڳئے تے نال آلے ترٹا پئے پاݨی۔ تے اے او کتنا تک ونڄݨا ہے؟ دعا کرو کہ جلدی پیچا تھی ونڄے۔ مارکا میݙے حق کی دعا کرو۔ ہاں، کیارے رہ ڳئن تقریباً 10۔ 10 کیارے رہ ڳئن۔ باقی پلا گھدی میں الحمدللہ۔ ݙیکھ سڳدے ہو یکا او توڑ تک کنیا تار تھیا کھڑے ماشاءاللہ پلاٹ پورا۔ ہاں، کم ڈھگ سارے کرݨے ہن۔ والی بال دا میچ وی ہے، کیونکہ میرے کول ٹورنامنٹ لڳا کھڑے، اتھاں وی ونڄݨا ہے۔ دعا کرو کہ میں نہ فارغ تھی ونڄاں۔ اذان وی آ ڳئی، تقریباً ٹائم تھی ڳئے۔ کتنے دا یار، تہاکوں ݙساواں 1 منٹ۔ ہاں، 2 وڄ کے 2 منٹ تھی ڳئے، 2 وڄ کے 2 منٹ۔ 11:30 بجے بور چلایا میں۔ بڑا ٹائم تھی ڳئے یار، مینوں پتہ وی کائنی ہے۔ مارکا دعا میری قبول تھی ڳئی ہے۔ تے آخری کیارا ہے، پاݨی تروڑ چھوڑا میں آخری کیارے دے وچ یکا ماشاءاللہ پلا گھدا میں۔ ٹائم تھیندا پئے 3 وڄ کے 22 منٹ۔ 11:30 بجے بور چلا آئی تے ٹائم تقریباً میرے کوں لڳ ڳئی ہے 3.5 گھنٹے۔ 3.5 گھنٹے دے وچ میں 2 کلے پلائے الحمدللہ۔ شکر ہے فارغ تھی ڳئے، جان چھٹ ڳئی ہے۔ آخری کیارا ہے بس۔ میں نا بور بند کریندا ہݨ۔ میں وت گھر۔ کھالا چیک کرو تساں میرا کھالا۔ مکمل کھالا بݨایا ہم، ݙیکھ گھنو اے۔ ون وے کھالا بݨا پئے میرا۔ اوہ۔ بور میرے کوں لڳدا ہے میرے توں پہلے بند تھی ڳئے، کوئی آیا تاں نہیں کھڑا۔ میرے کوں لڳدا ہے کوئی اپڑ ہے۔ ݙسایا تاں میں کہیں کوں نہیں۔ ہاں، او کوئی اپڑ ہے۔